بسم الله بسم الله. هي منهنجو ڪندر ڏير آيو آ ڇا؟ ساوا مرچ مان هن جي سر تان گهوري وڃي باهه ۾ ساڙيندس، جيئن ڪنهن بد نظر جي نظر نه لڳيس. ادا لوڙ نه، تون مون کي گهر ته پنهنجي ساڳي ۾ وٺي آيو هئين نه، ۽ هيء ڀاڄائي مانڌاڻي به ته ساڳي ئي آ نه. ها ادا، سڀ ساڳيا آهيون. ادا ڀورڙ، جيڪڏهن سڀ ڪجهه ساڳو آ ته پوء ڇا مان خواب ٿو ڏسان ته جيئن مان اٿندس ته جيل ۾ هوندس؟ اهو ٿورو چڪ ته هڻجانء. کائي کائي ڇڏي سڄو. مطلب ته هي خواب نه آهي حقيقت آ. مان پنهنجي ئي گهر ۾ آيو آهيان. ۽ ادا ڀورڙ هيء اها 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 ڀاڄائي ماداڻي آ جنهن منهنجو جيئڻ حرام ڪري رکيو هو گهر ۾. ۽ هاڻي وري مون تون صدقو ٿي وڃي. مرچ پئي ٿي گهوري ساڙيندس. ادا هڪڙو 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 منٽ صبر ڪجانء مان ٿورو ڏسان. نه ادا بخار به ته ڪونهيس. ادا پورو نه هي ٻه ٽي ڏينهن ويجهر ۾ ڪو ڀاڄائي کي دماغي ڌڪ ته ناهي لڳو. ادا ادا تون منهنجو ڏير آهين ۽ سئوٽ به آهين. وڏي ڳالهه ته تون منهنجي مڙس جو ڀاء به آهين. ڀرئي اڳ ۾ به منهنجو نالو نورل هو. مان ادي ڀورل جو ئي ڀاء هوس. ساڳيو ئي ماڻهو هوس. پر انهي وقت ۾ ته تون منهنجو اٿڻ ويهڻ جيئڻ جنجال ڪري ڇڏيو. هي ڪهڙو ڪرشمو آ؟ مڃان ٿي ادا، پهريان مان تو تي ڪاوڙيل هوس. ڇو ته تو منهنجي ڀيڻ کي تازي تازي طلاق ڏني هئي. اها ڪهاڻي هاڻي پراڻي ٿي وئي. مون کي اميد آهي ته تون هاڻي نئين زندگي جي شروعات ڪندين ۽ سڀني سان ڀائپي وارو هٿ رکندين. ڀاڄائي مان ته ماڻهن تي اڳ ۾ به هٿ رکندو هوس، هاڻي به رکندس، پر اهي دشمن به سهن نه. وري ڏيندا ساڳيون چوچڙيون. پر ڀاڄائي دعا ڪر ته ڪا سهپ رکان. پر منهنجو رت آ ڪنو. جيڪڏهن ٽهڪي پيو نه. پوء جيڪو زبان تي ايندو سو چئي ڏيندس. ودا، منهنجا ڀاء مان ويٺو آهيان نه، تنهنجي پاڙي کي مان پاڻهي ٿڌو ڪندو ايندس. تون رڳو هٿ کي هلڪو رک، سمجهين ٿو يا نه؟ ها؟ جلدي اچ، جلدي اچ. جي چوان جي. بک لڳي آ. بک ته مان کي به لڳي آ، پر مهمان آيا تنهن جي ڪري نخرا نٿو ڪري سگهان. هاڻي هيئن ڪر. ڪيئن ڪيان؟ بابا تون ائين ڪر نه جو اڌ ابتي کان تون ڏوڪڙ وٺ ۽ گلو واري دڪان تان ڊبل ۽ پڪوڙا وٺي اچ ته کائون. اچي پئسا وٺ، 50 جا پڪوڙا ۽ 50 جون ڊبلون وٺي آ ته مان توکي کائي ڏيکاريان. ويري گڊ ويري گڊ اتي ئي رکيس. اتي رکوس؟ ڇو رکوس؟ پر رکو ڇا؟ مون چيو توهان اتي ئي ويهو، مان هاڻي ئي ويس ۽ اتي ئي موٽي آيس. جيئن چيو اٿئي نه ائين ڪجانء، ائين نه ته وڃڻ کان پوء گم ٿي وڃين، اڇا هتي ٻاٿون پيا کائون. دير ناهي، ڇو جو مون کي پاڻ کي به هاڻي بک لڳي آهي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.